مونا حاضر مسن ربیع الاول نا تو ئنا بارسٹ منہ ہیت کننگ کن۔ ربیع الاول نا تو ئنا بارسٹ عالم آک فرمائفرہ، دا خیر و برکت والو، رحمت والو، دعا تا قبولیت نا، حاجت آتے پورا مننگ نا تو ءِ۔ اور دانا بارسٹ داڑسکان بھی فرمائفیر کہ دادے اللہ تعالیٰ روچہ آن بھی زیادہ فضیلت تسنے۔ و دا خاطران کہ شہر رمضان الذي انزل فيه القرآن، رمضان نا تو ہمودے ہراٹی اللہ تعالیٰ قرآن ءِ نازل کرینے، اور ربیع الاول نا تو ہمودے ہراٹی اللہ تعالیٰ صاحب قرآن یعنی ننا نبی صلی اللہ علیہ وسلم ءِ راہی کرینے۔ ننا نبی صلی اللہ علیہ وسلم دا تو ئنا 12 تاریخ آ دا دنیا ٹی ودی مسک۔ نبی صلی اللہ علیہ وسلم نا پیدائش نا بارسٹ کئی عالم آتا مختلف ہیت آکو، قول آکو۔ اوفتے ٹی مقبول آ ہرا قول ءِ او شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ اودے فرمائفک، مدارج النبوہ کتاب ءِ تا ہرا فارسی ٹی اونا ترجمہ، فرمائفک کہ ننا نبی صلی اللہ علیہ وسلم ربیع الاول نا 12 تاریخ آ دا دنیا ٹی ودی مسک۔ نبی صلی اللہ علیہ وسلم نا بننگ کل آن بھلو رحمت اسے، نعمت اسے انسان کن۔ اور اللہ تعالیٰ قرآن ٹی ارشاد فرمائفک، وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، کہ اللہ تعالیٰ نا نعمت آتا خوب چرچا ءِ کبو، اوفتا پہچان ءِ کرفبو۔ اور ہندن ایلو آیت ٹی فرمائفک، قل بفضل اللہ وبرحمتہ، اے نبی صلی اللہ علیہ وسلم فرمائف اللہ نا فضل آتا، اللہ نا رحمت آتا، فبذلک فلیفرحوا، اوفتا خوشی ءِ منائفبو، هو خیر، دا ہمو کل آن بہتر و جوانو، مما یجمعون، ہرافتے نم جمع کیرے۔ یعنی ہرا ٹائم نمے خوشی اس ملے، اودے نم ظاہر کبو، اللہ نا شکر داٹی ادا مریک۔ امام قسطلانی رحمۃ اللہ علیہ تینا کتاب مواہب اللدنیہ ٹی فرمائفک کہ اہل اسلام، فرزندان اسلام نا ہمیشہ طریقہ رہینگانے کہ نبی صلی اللہ علیہ وسلم نا پیدائش نا دے کہ او خوشی کریرہ اور او خیر و خیرات کریرہ اور میلاد منائفیرہ۔ میلاد پارہ نبی صلی اللہ علیہ وسلم نا تذکرہ ءِ، اونا واقعات آ تذکرہ ءِ۔ دا تاریخ آ کئی پارہ، کئی تا ہندا سوال مریک کہ صحابہ کرام آک دا دے اکن خوشی منائفینو یا آخا؟ تو امام قسطلانی رحمۃ اللہ علیہ ہرا ٹائم فرمائفنگ ٹی فرزندان اسلام، تو اوفتے ٹی صحابہ کرام آک، تابعینک، علماء آک، اولیاء کل شامل مسر۔ اور داکن الگ سے دلیل دادے۔ اور احادیث اور اقوال کئی اریر، مختصر آ وقت ٹی صرف ہندا ارا قول ءِ نما مونا حاضر کریٹ۔ نبی صلی اللہ علیہ وسلم نا ولادت نا دے اکن انت کروئی ءِ، انت عمل، اوٹی درود شریف نا زیادہ سے زیادہ ورد ءِ کروئی ءِ، اور تینا اولاد ہرا مار اسے مسڑ اسے اوفتے، اوفتا مونا نبی صلی اللہ علیہ وسلم نا تعریف ءِ، نبی صلی اللہ علیہ وسلم نا واقعات ءِ بیان کروئی ءِ، اور نبی صلی اللہ علیہ وسلم نا سیرت نا، یعنی نبی صلی اللہ علیہ وسلم نا حالات زندگی نا بارسٹ کتاب خوانوئی ءِ تاکہ ننے خبر تمے۔ ننے تو ہمیشہ خوانوئی ءِ، مطالعہ کروئی ءِ، لیکن دا دے اکن اگہ بریک تو نن دادے مچہ خاص کین۔